کندھی تے کیوں چڑھا کھڑا ہے؟ اوئے کتیا، اوئے کتے دے پترا، لہہ تلے۔ چھوہر بلف ہی نہیں بند کریندے، اتنے تے بل آندے پین۔ تے ول وی بلف ٻال تے کھڑا ݙیندن چھوہر۔ ایݙے ݙیکھو، اندر ہی ٻلھا کھڑا ہے۔ کمال ہے بھئی انہاں دی وی۔ چل۔ کیوں تساں رڑدیاں کھڑیاں؟ انہاں کوں کھینا تہاکوں گھاہ سٹیندے۔ السلام علیکم پیارے دوست، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ فاٹ ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ ٻیا سݨاؤ، سب خیریت ہے؟ ٹھیک ہے؟ ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائبر مارو۔ اڄ کم ڈھیر سارا دا کرݨا ہے۔ ہک تاں فوتگی تھی ڳئی، اُݙے ونڄݨا ہے، 3 وڄے جنازہ ہے۔ کوئی یعنی کہ نا ڈالا ڈلاوݨا ہے۔ اے ساݙی ڳاں وی آوݨ والی ہے۔ تے اڄ جانا نا ایندے واسطے ڈالا ڈلواؤں، ٹھنڈ ڈھیر ہے۔ چلو ایکوں ڈالا یعنی کہ پاؤں، ماشاءاللہ۔ یعنی کہ نا پیسوں تاں کوئی یعنی کہ ݙدھ ݙیسی، کھاوݨ توں بغیر تاں جانور ݙدھ ہی تاں نہیں ݙیندا۔ اللہ خیر کرے۔ او لہہ توں تلے، توں اُتے چڑھ تے کھڑ ڳیا ہیں۔ لہہ تلے۔ نکل، لہہ تلے۔ ٻیٹھے ہیں، چکی والا گھر ڳیا، لیاری ݙووݨ، لیاری ݙو تے آویسی تے ول ڈالا پی ݙیسی۔ چلو، اوندی انتظار اچ ٻہہ رہنے، کوئی مسئلہ نہیں۔ پترا واسطے تاں شے گھن آیا، آؤ سہی۔ اے کے شے ہے نا؟ ہیں، بھول ہے نا؟ امبلوت ہے نا؟ چلو، ہاں، چلو، چلو، چلو۔ ہاں، ہاں، اندر چا چلو میرے سوہݨے۔ ہاں، ہاں، میں کھا۔ چپ اے، چپ۔ چپ۔ لائٹ کائے نہیں؟ کیوں؟ کیا وجہ؟ 10 منٹ تھی ڳئے۔ ول اندر اندھارا ہے یار۔ اوئے پہلے انہاں امروتاں کوں دھوو تے ول مٹی شٹی والے نوں دھو گھنو تے ول میں انہاں پتراں کوں ݙیوائے۔ انہاں کوں دھو ݙیو، دھو، اوئے دھو ݙے اوئے۔ ایݙے آؤ نا، امبلوت کھا گھنو تے ول۔ ایݙی ٹھڈ ہے نا، ایݙی ٹھڈ ہے کہ ݙاڈھی۔ او ڈالا تہاکوں ݙے ڳیاں، ول اوندے توں بعد سبزی گھن آیا، او وی ݙے ڳئے۔ تے ول جنازے تے ڳئے، اتنا رش ہئی نا کہ ݙاڈھا۔ اللہ پاک یعنی کہ اوکوں جنت اچ جا ݙیوے، چنڳا بندہ ہے، بہت ہی چنڳا بندہ ہے۔ آمین۔ ہاں، بڑا چنڳا بندہ ہے حسن شاہ۔